ببینید الله سبحانه و تعالی در سوره بقره آیه 257 چی میگه؟ اعوذ بالله من الشیطان الرجیم. الله ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین كفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیها خالدون. الله ولی کسانی هست. ولی یعنی چی؟ ولی دوست، نصرت دهنده، کمک کننده، پشتیبان و نجات دهنده کسانی هست که ایمان آوردند. آمنوا ای وحدوا، یعنی الله دوستی کسانی هست که موحد هستند. الله به کی دوستی میکرده است؟ کی را دوست داشته است؟ کی را نجات میدهد؟ موحدین را. چه که ابن عباس میگن که ایمانی که در قرآن وجود دارد این معنای توحید است و آمنوا ای وحدوا، ای آمنوا وحدوا. الله ولی آنان هست که موحد هستند و الله همین ایمان آورده ها را بیرون میکند از ظلمات به سوی نور. از کدام ظلمات؟ تاریکی. از تاریکی و ظلمات و ضیقی و غمگینی، شرک و کفر، بدبختی و شقاوت و تمام و عذاب این دنیا. الله سبحانه و تعالی به سبب ایمان به سوی نور، هدایت، خوشبختی، سربلندی، عزتمندی در این دنیا و آخرت بیرون میکنه. زیرا که در این وقت ظلماتی که آمده است، این ظلمات این دنیا و آخرت است. کسی که موحد نیست، کسی که ایمان ندارد، این دنیا حیاتش ظلمات و تاریکی است، بدبختی است و غمگینی است و مقصد زندگی کردنش نامعلوم و بنده شیطان. و در روز آخرت، پیش از آخرت، در روز بگوییم حیات برزخ در عذاب و در روز آخرت شرمنده و شرمسار در ظلماتی و تاریکی است و عاقبتش جهنم است. الله سبحانه و تعالی انا همین انسانی که در ظلماتی این دنیا و آخرت است، انا همین را به سبب ایمان بیرون میکند به سوی نور، هدایت، سربلندی، عزتمندی، پاکیزگی در این دنیا و آخرت. و الله دوست انمین موحدین است و الله موحدین را همیشه به سوی نور میبرد، نه به سوی ظلماتی. الله موحدین را همیشه به سوی سربلندی و عزتمندی میبرد، نه به سوی غلامی و پستی و سرخمی. الله موحدین و مؤمنین را در این دنیا و آخرت از جمله پاکان قرار داده است، سعادتمندان قرار داده است، عزتمندان قرار داده است، نه از جمله شقاوتمندان و یا که و غیره. اما اینها انسان این باید دلالت میکند انسان هایی که طاغوت پرست هستند و مشرک هستند، اینها نجسند در این دنیا و آخرت در ظلماتی هستند. والذین كفروا اولیاؤهم الطاغوت. اول الله ایماندارها را ذکر کرد و ایماندارها اولیاشون کی بوده است؟ الله بوده است. یعنی در نزد مؤمنین از همه چیزی دوست داشته این الله است. به خاطر الله حرکت میکند و الله هم اونها را دوست میدارد. دوستی مؤمنین و موحدین با الله و دوستی الله به موحدین است. دوستی از دو جانب است، هم از جانب مؤمنین به الله، مؤمنین الله را دوست دارند، الله هم مؤمنین را دوست دارد. اما کسانی که کافر هستند، آنانی که کافر هستند، اولیایشان، دوستانشان که به خاطر همین اولیا می جنگند یا که به خاطر دفاع این اولیا حرکت میکنند، مقصدشون رضاگی همین اولیاشون است. اولیا یعنی همون کسی که رضا برای رضا شدنش حرکت میکنی، این طاغوت است، الله نیست. مؤمنین اولیاشون الله است، اما طاغوت ها اولیاشون، بگیم کافرها اولیاشون طاغوت ها است. در همینجا شاید سوال شود که چرا الله نگفت که انما المؤمنون اولیاؤهم الله، نگفت همانا که مؤمن ها اولیاشون الله است، نگفت و گفت که الله ولی الذین آمنوا. جمله که الله در این سوره گفت الله ولی الذین آمنوا، معنایش ошкортар, возеҳтар ва хеле ҳам бузургтар аст исботкунандаи вилояташро. Зеро ки ҳамон вақт Аллоҳ ба як банда вилоят мекунад ё бигӯем як бандаро дӯст медорад, валӣ як банда мешавад, ки ҳамун банда муъмин ва муваҳҳид бошад ва Аллоҳро дӯст дошта ва авлиёяш Аллоҳ бошад. Баъд аз ин Аллоҳ ӯро, ки агар авлиёяшро қабул кард, баъд аз ин Аллоҳ ӯро дӯст медорад. Барои ҳамин Аллоҳ гуфт, ки ман валии муъминин ҳастам. Пас муъминин ҳамаи ибодаташон ва дӯстдорӣ, ки ба Аллоҳ мекунанд, қабул аст. Аз сабаби ин ки қабул аст, Аллоҳ валии муъминин аст. Аммо кофирҳоро гуфт, ки валлазина кафару авлияуҳум тоғут. Авлиёи тоғутҳо кофиро, авлиёи кофирҳо тоғутон ҳастанд. Яъне тоғутҳо ба хотири ана ҳамин мардумро гумроҳ кардан мекӯшанд ва мардуми кофир ҳам ба хотири ризо кардани тоғуташон мекӯшанд. Кофирҳо дӯстонашон, авлиёашон, кофирҳо ки аст? Тоғут аст. Юхриҷунаҳум мина нури ила зулумат. Авлиёи кофирҳо, тоғутҳо, кофирҳоро аз нур ба сӯи зулумот мекашанд. Яъне чӣ қадаре ки кофир бошаду ба сӯи ислом наояду ҳамин тоғутпарастиашро идома бидиҳад, рӯз ба рӯз, рӯз ба рӯз боз ба зулумотӣ, боз ҷаҳаннамӣ, боз ба қаъри поёнтари ҷаҳаннам рафтан мегирад. Ва бояд тоғутпарастҳо бидонанд, ки кофир ҳастанд ва имон надоранд ва ҷои инҳо ҷаҳаннами абадӣ ҳаст ва ин такфири Аллоҳ бар тоғутпарастҳо аст. Улаика асҳабу ннари ҳум фиҳа холидун. Тоғутпарастҳо ки ҳастанд? Асҳоби нор ҳастанд, соҳибони ҷаҳаннам ҳастанд ва абадулабад дар ҷаҳаннам боқӣ мемонанд. Анамин такфир аст. Аллоҳ дар ҳамин оят тоғутпарастҳоро оё такфир кард ё накард? Бале, такфир кард. Кани такфир? Шумо мегӯед такфир анамин аст, ки Аллоҳ гуфт, ки ҳум фиҳа холидун. Вақте ки тоғутпараст ба ҷаҳаннам медарояд, дигар намебарояд. Дар дигар оятҳо ва аҳодис омада аст, ки инсони муваҳҳид аз ҷаҳаннам мебарояд. Пас Аллоҳ вақте ки як касеро гуфт, ки аз ҷаҳаннам намебарояд, ҳаргиз намебарояд, ин далолат мекард, ки ин кофир аст. Пас тоғутпарастҳо кофир ҳастанд. Маънои оят ана ҳамин аст. Баракаллоҳу фикум. Ва ин оят хеле бузург аст. Баракаллоҳу фикум. Барои ҳамин тоғутпарастҳои замона бояд бидонанд, ки рӯз ба рӯз ба зулумотӣ мераванд, ҳаргиз, ҳаргиз ба сӯи нур намерасанд то ҳамон замоне ки тавба бикунанд ва ба сӯи Аллоҳ бозгарданд. Эй мардум, хоҳиши мо аз шумо ҳамин аст: аз ибодати бандаҳо даст кашед ва ибодати ва ба сӯи ибодати Раббул арбоб, Раббул оламин биштобед. Аз ғуломии тоғутҳо саркашӣ кунед, биёед сари саҷдаро ба Аллоҳе, ки шуморо халқ кардааст ва Раббул оламин аст, бигзоред. Баракаллоҳу фикум.